ليبيا سامعين سيف بذاته يقول ليبيا ملكه وملك الباتو. قال معمر قصوا زول كعب مال الاسلام فاهم نصه. نص. كلام ظلم، مو معقول كيف يخصوا تربة ليبيا وناس ليبيا ما ماتوا. هسه كل سوداني قريب نوسه هسه يدق كان عين وراته. بالخرطوم جامعة بالغلط لما حسوا شهادة ادوها ليه قالوا هاتوا. هذا من الشيخ بالله. مصري قال له معمر سمه بعسل سلم سلطتي للشعب هو فصل. معمر سمه بعسل سلم سلطتي للشعب هو فصل. الصورة مستمرة وليه لما حصلوا قام شعب الصورة زعل من صورته. وبعث الولا لما وصل قذاف دم رجع بهم يا حسراته. منا رسالة الشعب ليبيا تصل من مصر كل الخير نحن اخواته. الاردني قال له معمر علامة يقتل بشعب الظلم يا النشامة. وما يقوم بالعزا ويقوم سيف احلامه بتربه ليبيا يهدد بتقسيماته ويشبع على الجرذان. عيب كلام الشعب ليبيا هو ما عرف حرماته. ترنها خطيه من وراها ندامه، ترنها فضيحه خاتمه الحياه. سوري قال له معمر شو بده بيمزح الزلمه هيك والله بجده. لك بيشوف حاله مين فايت حده من انتم وشعبه ما عرف لساته. عاود عاود. عمر شو بده يمزح الزلمه هيك والله بجده مستغربين. قلت انا بيشوف حاله مين فيتحدوا من انتم وشعبه ما عرف لساته. شعب ليبيا رجال ما بيردوا من هو يا معمر وينهم خالاته. من هو معمر وينهم خالاته. لك ابو كلبشه يغزو مع يده ببكي اذا السابع سبع بكيات. القطريه والخليه اللي انتلفوا قال له معمر شلونه يسلط على ربعه غريبا يخون. وقاموا رجال ان شاء الله ينطونا اللي اسمه مدمر صوت فيه فعلاته. ويسلم بخليفه ال ثاني بعونه بعد عون ربي واضحى فزعاته. وكيف ما سقط من دمع الشعب دمع عيونه تسقط دموعه يمسكوه الناتو. التونسي قال له كيف بن علي غشاش، ترى قلت له من بلا يلا صح. قال كيف بن علي غشاش ويقعد يليغ مبسوط في الحياش. ما ثم الا المقرون ياخذ داش نفط ليبيا ويقسموا حقاته. نقر عليه براس راسك باش يهرب صفاقس نفقس عويناته. برشا حكمته وقال هالدباش وشنقه مكملها وقال هالدمعاته. الدباش قال له صدق وتحق. برشا حكمته وقال هالدباش وشنقه مكملها وقال هالدمعاته. ناس ليبيا سامعين سيف بذاته يقول ليبيا حقه والله ملكه وملك الباطل. هذه يا سيدي القومية العربية.